تورکم بارڈر 10 روچ بند بوگ ءَ پد دو نیمگی بیاپار ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کسٹم احکام ءِ ردا دو نیمگی بیاپار پچ بوگ ءَ پد افغانستان ءَ چہ اولی افغان کارگو گاڑی پاکستان ءَ اتکگ۔ افغان کارگو گاڑیانی ڈرائیور 31 مارچ ءَ داں سفری کاگد ءَ جوڑ کن انت ءُ یکم اپریل ءَ چہ سفری کاگد ءَ ابید کارگو گاڑیانی پاکستان ءِ تہا آہگ سرجم ءَ بندش انت۔ کسٹم احکام ءِ گوشگ انت کہ گوستگیں روچ پشاور ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ سفارتی سطح ءَ مذاکرات بوتگ انت۔ تورکم بارڈر 10 روچ بند بوگ ءَ پد دو نیمگی بیاپار ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کسٹم احکام ءِ ردا دو نیمگی بیاپار پچ بوگ ءَ پد افغانستان ءَ چہ اولی افغان کارگو گاڑی پاکستان ءَ اتکگ۔ افغان کارگو گاڑیانی ڈرائیور 31 مارچ ءَ داں سفری کاگد ءَ جوڑ کن انت ءُ یکم اپریل ءَ چہ سفری کاگد ءَ ابید کارگو گاڑیانی پاکستان ءِ تہا آہگ سرجم ءَ بندش انت۔ کسٹم احکام ءِ گوشگ انت کہ گوستگیں روچ پشاور ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ سفارتی سطح ءَ مذاکرات بوتگ انت۔